اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. پیارے بچوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گبرے کیسے چھو سیکنڈ اردو پیج نمبر 52. سبق ناچ بولو بچوں. ابو آیا انار لایا, سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا؟ انار. بولو بچوں کس نے لایا؟ ابو نے. امی آئی مٹھائی لائی, سب بچوں نے مل کر کھائی. بولو بچوں کس نے کھائی مٹھائی؟ بولو بچوں کس نے لائی؟ امی نے. ماما آیا انگور لایا, سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا؟ انگور. بولو بچوں کس نے لایا؟ ماما نے. مامی آئی برفی لائی, سب بچوں نے مل کر کھائی. بولو بچوں کیا کھائی؟ برفی. بولو بچوں کس نے لائی؟ مامی نے. چاچا آیا سیب لایا, سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا؟ سیب. بولو بچوں کس نے لایا؟ چاچا نے. چاچی آئی جلیبی لائی, سب بچوں نے مل کر کھائی. بولو بچوں کیا کھائی؟ جلیبی. بولو بچوں کس نے لائی؟ چاچی نے. خدا حافظ. باقی وسلام. باقی پڑھنا ہوگا ایک ساتھ. سٹے ہوم, سٹے سے.